ناظرک، مجلس نم اسہ وار ولدا بخیر اٹ پانہ۔ دنکہ نم خننگ ٹینر پختون کلچر ڈے ہرادے کہ اڈ تسنن اور نن مسٹ انگا کمپیئرک دڑ تولوک اور ننا مہمان کرا کہ اریر، ننا اسٹوڈیو بھاز زیبدار کرینو، بھاز زیبا کرینو تینا ہنین انگا گپ اتن۔ لیکن کنے پارہ کہ نی کم گپ کیسہ تو ہیت دادے کہ ای پاوہ ننا مجلس ٹی بشخندہی مرے، زرس مخنگ مرے، ننا مجلس ٹی ہندن گپ مرے کہ نن اسہ فیملی نا انک۔ داڑے مطلب نن اینو ہندن تولوکن بھئی بالکل سیریس مخوئی اف نے، بشخندہ مروئی اف نے، تو دنیا ٹی بندغ ہندا وجہ نی بور مسک نا، حقیقت بالکل دادے۔ صحیح پاننگ۔ تو کانہ تینا اسہ ننا اسہ ہنینو ایڑس داڑے ساڑی ءِ، صائمہ احمد خان گودی۔ کانہ اونا پارہ غے نن ثقافت ءِ انت سمجھنہ اور حقیقت ٹی ثقافت انت اسے۔ نن انتظار کینہ پورا سال، دنکہ خواجہ ہم پارے کہ نن اسہ دے سے نا انتظار کینہ کہ بھائی فلان دے بریک ای کلچر ڈے منائفیوہ، فلان دے بریک کنے انتظار مریک اور پورا سال ہمو دستار صدری یا تو ہمو پوشاک اک تخوکو اسہ جاگہ سے بند او، پورا سال اوتا اگر اخس میل جمع مریک، لیکن اسہ دے سے نن کشن تا، اسہ دے سے ننے بے چینی ٹی انتظار مریک۔ تو حقیقت ءِ تورنہ کہ حقیقت ٹی انت اسے۔ جی صائمہ، حقیقت ٹی تہذیب اور ثقافت، حقیقت ٹی دا انت ءُ؟ ہرا کہ نن پانہ کہ نن خالی پوشاک نا سے کہ محدود کرینن تو شاید آخا بلکہ حقیقت ٹی۔ حقیقت دادے کہ کلچر ءِ نن کرے ایز اے لباس ای خالی گمان کے۔ اصل it culture کرے ننا زبان، ننا سوچ، ننا رہنا سہنا اور دا کل بریرہ۔ مثال اسے خالی لباس اٹ کیو تہ اور کنا ارا اسہ مہمان اس برے۔ صحیح، صحیح۔ ای ہمو روایت اٹ اونا خدمت ءِ کپر۔ کنا سوچ ہمو ڈول مف۔ تو کنا حساب آ دا کرے لباس اٹ خالی کرے کنا کلچر نظر بفک۔ کلچر کرے اسہ سوچ اسے۔ ہمو ماحول اٹی ءِ کہ اسہ بندغ اس اسہ سوچ اسے آن تینا لباس ءِ یا مذہب نا حساب اٹ تینا اسہ کلچر اس جوڑ کیک۔ کلچر نا تہٹی زبان ہم شامل مریک اور کنا حساب زبان کرے کل آن بھلا ذریعہ کلچر نا۔ The T نمے اسہ مثال اس ایتیوہ اکبر خان بگٹی نا۔ اسہ وار اسہ انٹرویو اس ٹس ہلک پارے انٹرویو اتو بلوچی ہیت کرے۔ پائے آپ جو ہے اگر اردو میں یا انگلش میں بات کریں، پائے انگلش کرے غلام آتا کرے زبان ءِ۔ انتئے کہ انگریز آک داڑے بسر حکومت کریر، دا کرے رول اسے۔ ہرا جاگہ نا بادشاہ بریک اوڑے حکومت کرے، او تینا زبان ءِ اپلائی کیک، او تینا کلچر ءِ اپلائی کیک۔ ای کرے بلوچ اسٹ تو ای کرے بلوچی ءِ ہیت کیوہ، نی کرے اگہ اردو ءِ ہیت کینگس یا انگلش ٹی اگہ پاسہ تو انگلش کرے غلامی نا زبان اس سمجھوہ تہ۔ غلام آتا زبان ءِ، نن کرے غلام داسہ افن، غلامی آن آزاد مسن انگریز آتا۔ ای داسہ کرے انگریزی کپرہ، انتئے کہ غلام اس افٹ۔ کنا جند ئنا اسہ زبان اسے، کنا جند ئنا اسہ کلچر اسے۔ تو کنا حساب ٹی کلچر کرے ننا ہمو سوچ ءِ، ننا اسہ زبان ہراٹی لباس وغیرہ، روایت آک دا کل کرے شامل ءُ۔ نن اگہ خالی زبان آ ڈیپینڈ can یا خالی لباس آ ڈیپینڈ can, ننا سوچ کرے ننا کلچر نا حساب اف۔ بالکل۔ تو کنا حساب آ او کلچر if. اور اگہ لکھو کہ اگہ اسہ قوم اسے برباد کروئی نمے اونا پہلا کلچر برباد کبو۔ بالکل۔ تو دا ہیت دادے کہ مثال اسے نی اگہ تینا کلچر اوڑا اپلائی کیسہ، انگریز آک داڑے اگہ بسر، پہلا خو داڑے کرے سب کانٹیننٹ آ او اپلائی کننگ کتور تہ، انتئے کہ داڑے کلچر، روایت اور سوچ مضبوط اس۔ بالکل۔ اور اگہ او کرے تینا سوچ امپلیمنٹ کروسر، مذہب امپلیمنٹ کروسر، ننے انگریز آتیا فرق متوکہ۔ نن ڈائریکٹ کرے یا انڈائریکٹ اوتا غلام دسکا مسنے۔ اور دوسرا ہیت دا کنا حساب آ انگلش زبان کرے دسکا نن اوتا غلامی ارین۔ اور اوڑان برعکس ای نے دا پاو کہ اگہ زبان اسے نے دنکہ پاریٹ کہ قوم اسے برباد کرو، اونا کلچر ءِ چینج کے۔ دنکہ نن کئی قوم آتے خنانن کہ پارے بھئی داتیا قبضہ کروئی اف، داتا کلچر ءِ چینج کے۔ تینا کلچر تو ملائف تا، اوتا کرے سوچ ءِ کہ چینج کریس، کلچر ءِ چینج کریس، او ننا او اوارو۔ بالکل۔ قبضہ نا ضرورت if. For example, داسہ اگہ چائنا مثال اسے داڑے برے امپلیمنٹ کے تینا کل کلچر ءِ، تو پاکستان، پاکستان سلپک، ولدا پاکستان چائنا مریک۔ چائنا نے قبضہ نا ضرورت اف، نن اونا کلچر ءِ اپنائفن، نن چائنا ان۔ بالکل، واقعی بھاز زبردست، بھاز ہرن حقیقت ءِ شرفدارک پاپس ہمو قوم آک مون مستی کارہ ہرا تینا ثقافت ءِ ہمیشہ زندہ تخرہ اور گودی بھاز جوان پارے کہ خالی زبان اور لباس نا سے کہ محدود کپن بلکہ ننا ہرا کہ ثقافت نا پیغام اکو یا ہرا کہ ہمے باوہ پیرئی ننا رسم و رواج اکو نن اوفتے دسکا گیرام کپن۔ اور انتئے کہ انگریزی اسہ انٹرنیشنل زبان سے، اونا مجبوری اف، اونا بلکہ نا مجبوری نا نی مونی دننگ تینا زبان ءِ، تینا زبان کہ نی خذمت کیسہ مون مستی دیسہ تا تو نی سرسہب مریسہ۔ جی۔ بالکل صحیح گوشتہ کہ اسہ انگریزی زبان ءِ یا جو کہ مئے قومی زبان ءِ، اردو زبان ءِ، حالانکہ اے مئے مجبوری دے استا اور اے مئے کہ استیں یا کمیونیکیشن ذریعہ اے زبان کہ استیں ہر مردم سمجھی ملک ءِ توکا یا ملک ءَ چہ ڈنا وانگ واسطہ ضروری ایں۔ لیکن چونکہ مئے باز مہمان ہمے دو گوشتگ ات کہ ما ہما ٹائم ترقی کنیں، ہما ٹائم دیما رویں کہ مئے وتی زبان ءِ توکا کہ است نصاب ءِ توکا مئے وتی زبان بی، مئے وتی زبان ءِ توکا مارا وانینگ بی۔ چونکہ ما مثال دے سندھ ءِ، سندھ چونکہ مئے کہ است ملک ءِ یک صوبہ ءِ اور سندھ ءِ توکا ہر چیز سندھی توکا ءِ۔ وانینگ سندھی توکا ایں، اخبار سندھی کایاں، آیاں کہ استیں من شناختی کارڈ دیتگاں تو سندھی توکا ایں۔ تو ماشاءاللہ یک، ماشاءاللہ یک شریں چیزے کہ چکانی واسطہ ہچ مشکل نہ بی۔ ہمے زبان تو پیدا بیگ ایں اور ہمے زبان توکا وانگ ایں تو آ اکر کنفیوز نہ ایں۔ مئے بلوچستان توکا کہ استیں یک مزنیں کہ استیں کنفیوزنگ اے چکانی واسطہ ہمیش ایں کہ آہانی بعض زبان، لوگ ءَ دگہ زبان توکا ہبر کن، ہمسایانی گونا دگہ زبانے توکا ہبر کن، اسکول توکا دگہ زبانے، چی کلاسز توکا زبان الگ اے، پدا دیما روگے مزید عربی آئی توکا آگا، آئی توکا انگریزی آگا، بعض زبان درست ضروری ایں۔ ہمے یک بلوچستان خوبصورتی اے کہ بعض مردمان، یک مردم شما گندے ہفت ہشت زبان آگا ایں۔ کمیونیکیشن ہر چیزے بی، کمیونیکیشن ذریعہ ہر چیز بی باز شر اے، بلے تعلیم کہ اگر وتی زبان توکا بی، گڑا ماشا ہما ملک، ہما کسے قوم ترقی کا دیم رو۔ قوم ءِ تھا ثقافت ءِ توکا کہ ہمے ڈو تعلیم، ڈو زبان، ہمے ڈو کلچر ضروری ایں۔ کلچر ءِ توکا کہ استیں میوزک دے آگا ایں۔ کلچر ءِ توکا کہ استیں ساز دے آگا ایں۔ چونکہ ما وتی دشتی صاحب ہبر کنے بلوچی ءِ، چونکہ ما سرونز ایں، بینجو ایں، انچی ایں، تمبورگ ایں۔ نرسوڑ ایں، چی گوشنتی؟ او، نرسوڑ، تمبورگ۔ نرسوڑ، تمبورا، باز چیز ایں نا۔ ڈانس ءِ توکا اور چونکہ چاپ ءِ ما ہبر کنے، باز اقسام ءَ۔ پشتون ءِ بارہ ما کم و باز مارا تو گوش کہ آہی ہمے ساز، آہی میوزک، آہی ادب اور آہی کہ استیں ڈانس اور ہمے چیزانی بارہ کم و مارا ڈیٹیل ہم اگر جی، انچو کہ تو گپا اتنا کلچر ءِ چہ مانا بزانت سک مزن ایں۔ ما کلچر ءَ جسٹ پوشاک ءِ زمرہ کار ایں۔ زند گوازینی، یک قوم ءِ دراجیں مدت یا ہزاراں سال زند گوازینی، آ وتی زند ءِ ضرورتاں پورا کنگ ءِ واسطہ۔ مطلب چیز جوڑ کن یا روایتاں رواج داں۔ نوں رسم رواج بہ باں، سور و سانگانی رسم رواج بہ باں، یا مرگ ءِ رسم و رواج بہ باں، یا ایشی ہمراہی ءَ ہما روایت بہ باں۔ او ساز و زیمل انچو کہ گپ جا، ساز و زیمل ہر قوم ءِ جدائیں، آئی ءِ انسٹرومنٹ آ جدا ہاں، آئی ءِ وتی آواز اے۔ نوں تو بلوچ ءِ و پشتون ءِ نیاما ہزاراں سال یک جاگہ نشتگاں، آہانی بازیں چیزے یک وڑاں۔ آہانی مہمانداری بہ بی، آہانی وفاداری بہ بی، آہانی مردم ءِ گوما ما گرانی و سنگینی بہ بی۔ بازیں چیزے ما پشتون و بلوچ ءِ نیاما کہ نزیکی ءَ گندیں، اے دگہ قومانی نسبت ءَ نزیک تر مر گندگا کہ آئی وجہ اش کہ ہزاراں سال یک جاگہ نشتگاں و روایت زرتگاں۔ لازم انچو کہ بلوچی ساز زیمل ءِ وتی یک قسماں، انچو وڑا پشتون ءِ کلچر، سوری، ساز زیمل ءِ وتی اسٹام۔ تو لازم ہما آواز کہ گانا ءِ سوت کہ توار کن، پشتو سازے یا بلوچی سازے۔ لازم اے یک فرق ایون اردو توکا کہ استیں ہمے ساز بہ پجے کرو، پجے کرے۔ اور دومی ایشی کلچر ویریبل ایں، کلچر تغیر پذیر ایں، کلچر وقت ءِ سرا بدل بی۔ بلے ہما بدلی ترا نقصان داں کہ دگر چیزیں۔ تو وتی توکا اگر موڈیفیکیشن کنے یا نوکی کارے یا جدیدیتی کارے، آ ترا نقصان نہ داں۔ مطلب تئی پوشاک توکا نوکیں ڈیزائنے کہ آ ترا تکلیف نہ داں۔ بلے نوکیں چیزے چہ دگہ کلچرے زورے یا ہندوستان، انڈیا کلچر میں کرا آوی ایں کہ فلم و ڈرامانی، تو آئی ڈائریکٹ زورے تو وتی کلچر گار بوت تو کن۔ تو لازم ساز زیملا ما فراموش نہ کنیں، پرچہ کہ مئے گیدی شاعری ہستیں۔ گیدی شاعری ضرور ہمے وڑا پشتونے ہوں ہستیں، آ ہم خوبصورت ایں کہ کلاسیکل شاعری بی یا کوہنیں شاعری بی، و ساز زیمل حوالہ، اے درستانی وتی قسم ءَ انو چاپ یاں تڑے کہ جننتی، ایشی توکا ہر ازگاریں مردم و معتبریں مردم، مطلب معتبریں مردم ہم چاپ جاں۔ آئی واسطہ اے بھی سرپد نہ بی۔ پرچہ کہ ای آئی ءَ انچیں روایتے جوڑ بوتا۔ انو انچیں پروگرام بی درو وزیر باں، گزیر باں، و آفیشل مردم باں، آ درو ساتڑے توکا اوار باں گو، انچو کہ بلوچی چاپ ہستیں، لوچ کلچر۔ تو ایشی واسطہ مردم ای چیزا عیب نہ سمجھاں۔ و بلے ایشیں کہ کلچر ہمیں واسطہ پروموشن بی کہ آ کلچر ءِ ڈسپلے کنگ بی۔ اور تو بھی ٹینجیبل ثقافت ءِ رکھینگ، آئی محفوظ کنگ چونیں، آ میوزیم ءَ ایر کنگ بی۔ پرچہ کہ آ ما ثقافت ایں تو آ استعمال نہ کنے، بلے تو ہزاراں سال تو کارمرز کتا وتی زندے گوازینگ واسطہ۔ تو آئی ءَ پریزرو کنے، آئی ءَ میوزیم ءَ ایر کنے، آ کلچر آئی ءَ حفاظت کنے۔ تاکہ در قومی بیتیں، تی میوزیم ءَ بچاری تو گوشے، ما اے ہزاراں سال اے چیز پہ کجام مقصد ءَ کارمرز کتا۔ تو لازم آئی ءَ محفوظ کنگ، آئی ءَ رکھینگ ہم مئے ذمہ داری ہستیں کہ ما وتی کوہنیں چیزاں اگاں استعمال لائق نہ تو ما ہاں ایر بکنیں، محفوظ بکنیں، گار بیگواہ مہ بکنیں۔ ہمے وڑا بلوچستان والا، بلوچستان کوہن و قدیمی جاگہے۔ ادا بلوچ کلچر بی یا پشتون کلچر والا کوہن و قدیمی ٹینجیبل ثقافت سک باز ایں۔ تو آہانی محفوظ کنگ سرکار ءِ ہم ذمہ داری، و ادا مہلوکانی ذمہ داری کہ ازگار و سیریں مردم ایشاں محفوظ بکناں، ایشاں رواج بدیاں، دیما براں۔ تو ما کلچر ءَ کسانیں مانے مدایاں۔ کلچر سکیں مزنیں مانے داں۔ آئی تو ادب گونیں گو، ادب وت یا مزنیں فیلڈے، لبزانک ءِ لٹریچر گوشاں، آئی توکا شاعری بوت کاں، نثر بوت کاں، آ وت یک بلائیں دنیائے، آ ہم کلچر ءِ حصہ ایں، و زبان آ مزنیں حصہ ایں۔ نوں اے دگہ اوزار و سامان بباں، کشت و کشاری ءِ سامان بباں، آ ہم تئی کلچر ءِ حصہ آں۔ تو مطلب چہ کلچر ءِ مانا و بزاں سک وسیع ایں، سک پراہ و شایگان ایں۔ تو آئی ءِ محفوظ کنگ درستانی ذمہ واری ایں۔ و ما بایدیں یکے دومی ءِ کلچر ءِ ریسپیکٹ ءَ بکنیں، یکے دومی ءِ کلچر ءِ روایتاں، زبان ءِ، وتی کلچر ءِ دوست دارگ جوان ایں، بلے دومی کلچر ءِ ریسپیکٹ و خیال دارگ مئے من کلن درستانی ذمہ واری ایں۔ اے جوانیں چیزے۔ ډېره مننه ډاکټر صاحب، ډېر ښایسته خبره وکړه چې باید موږ د دې د کلتور هم خدمت وکړو، د دې سره مرسته وکړو او شانه به شانه د دې سره ودرېږو. ولې صرف موسیقي چې دی په اورېدونکو کې چې دی جلا دی، لیکن شی خو یو دی. هغه خبره ده برته راځي چې زموږ ژبې جلا دي، لیکن زموږ دود و رسم یو دی، زموږ زړونه یو دي. برته به راځم حاجي خدای دوست خواته. نو حاجي صاحب څخه دا پوښتنه کول غواړم، نن سبا زموږ چې کوم را روان نسل دی، هغه به څنګه مخته راولو؟ هغه به څنګه پر دا کلتور باندې چې دی، لکه پخوا چې ماشاءالله زموږ مشران چې ولې کم رسم و رواج، کم د دې جرګې ولې، کم د دې میلمستیا وله، په یو ګوړې یو ترخې چای، پر یو شنو چای باندې بم دی خپل د مجلس بیټک و جرګې به ولې، فیصلې به ولې. نن چې دی زموږ د نوي نسل، زموږ کم راتلونکي دغه چې دی، د دې فیصلې چې دی په عدالتو کې چې په کلو کلو چې دی د هغې فیصلې نه کیږي. مخکې چې دی، بلکې دا کلتور اوس هم په پښتنو کې ژوندی دی، که د چا یو مړی سوی و، دی به د دې کمبلې ته رالی، هغه ټیم به دا سړی هغه وبخښي، اور کم دشمن چې د ده کمبل ته به رالی، ده به خپل دشمن ته ږغ نه کوي. زنانو ته دغه رقم ډېر زیات اهمیت اور عزت زموږ د پښتني کلتور کې ورکول کیږي چې زنان ته د یو ډېر غټ حیثیت، ډېر غټه مرتبه ورکوي. که یو مړی یو شی دا ننواتي ورته راسي یا پړونی د پښتانه په پښو کې وغورځي، نو دی هغه مړی یا که اووه مړي که یو مړی، ده به وله معاف کړي. دا روان نسل کې به د خپل کلتور څنګه پروموټ کوو؟ دا را روان نسل، موږ به نن یو، سبا به نه یو. د زموږ ناروان نسل به د پښتنو کلتور څنګه پر مخ راولي، څنګه به پروموټ کوي؟ الحمدلله، کوم ډاکټر صاحب هم ښه خبره وکړه، لږ لږ زه پوهېدلم ماشي. خو دا کوم سوال چې تا وکړي، دا ډېر بهترین سوال دی. پښتون کلچر اصل میں پښتون د سلیمان علیه الصلاة والسلام د زوی نوم افغان، تاریخ دا وایي، افغان. هغه زوی کومه ژبه و پلار ټول را زده کړه، دا پښتو یې ور زده کړه. یعنی پښتون د سلیمان علیه الصلاة والسلام څخه را روان دی، پر هغه خپل کلچر باندې تر ننه پورې چې کوم خلک نن 1937